السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة غزلان سروبان. نزولا عند رغبة أحد المشتركين سيكون درس اليوم يتعلق بأحد الأشكال الهندسية وهو شبه المنحرف les trapèzes. Le trapèze est un quadrilatère possédant deux côtés opposés parallèles. Ces deux côtés parallèles sont appelés bases. أي أن شبه المنحرف عبارة عن رباعي يتوفر على ضلعين متقابلين ومتوازيين. هذان الضلعان يسميان قاعدتا شبه المنحرف. هاتان القاعدتان عبارة عن قاعدة صغرى وقاعدة كبرى. La petite base en haut et la grande base en bas. وهناك مستقيم متقطع عمودي على القاعدة الكبرى يسمى la hauteur، يعني ارتفاع شبه المنحرف. وإذا أردنا حساب مساحة شبه المنحرف فإننا نجمع القاعدة الكبرى بالقاعدة الصغرى ثم نضرب نتيجة في الارتفاع ونقسم الحاصل على 2. Ça veut dire, pour calculer l'aire d'un trapèze, je dois additionner la petite base plus la grande base fois la hauteur divisé par 2. Prenons un exemple. Donc, soit un trapèze de grande base B est égal à 10, la petite base petit b est égale à 5 et de hauteur est égale à 4. Son aire donc sera égal à 10 plus 5 fois 4 divisé par 2. Le résultat, ça sera 30 cm. نأخذ مثال آخر. لدينا شبه منحرف قاعدته الصغرى تساوي 7 وقاعدته الكبرى تساوي 10 وارتفاعه يساوي 2. إذن لحساب مساحته أجمع 7 زائد 10 ثم أضربها في 2 اللي هي الارتفاع وأقسم الحاصل على 2 فأحصل على 17. Il existe 3 différentes sortes de trapèzes. Le premier c'est le trapèze quelconque. هذا الترابيز يتوفر على ضلعين متقابلين ومتوازيين هما DC و AB، بحيث أن DC هي القاعدة الصغرى و AB هي القاعدة الكبرى. يتوفر شبه المنحرف هذا على خاصية تميزه وهي أن الزوايا المتجاورة متكاملة، بحيث الزاوية D زائد الزاوية A تعطيني 180 درجة، وكذلك إذا جمعت الزاوية C بالزاوية B تعطيني 180 درجة. Le deuxième c'est le trapèze isocèle. Il possède un axe de symétrie يعني محور تماثل واحد. Ses côtés non parallèles ont la même longueur وهما LK و NM. Ainsi les angles adjacents وهما الزوايا المتجاورة à une même base sont égaux يعني الزوايا المتجاورة متقايسة. Le troisième type c'est le trapèze rectangle. Ce trapèze contient un angle droit يعني يتوفر على زاوية قائمة. وبما أن شبه المنحرف يتوفر على زاويتان متجاورتان متكاملتان مجموعهما يساوي 180 درجة، فإن الزاوية A والزاوية D مجموعهما 180 درجة وهما زاويتان قائمتان. بما أن إحداهما تساوي 90 فإن الأخرى كنتيجة تساوي 90. إذا نستنتج أن لو ترابيز ريكتانجل هو شبه منحرف له زاويتان قائمتان، وبالتالي فإن AD عمودي على DC وعلى AB كذلك، وهو يمثل ارتفاع شبه المنحرف DCBA. نتمنى تكونوا استفدتم مزيان هذه الحصة. الحمد لله الذي تتم بنعمته الصالحات، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.